جت دوکا ۽ دولاب. تو ڇا سوچيو منهنجي باري ۾؟ مان ته تنهنجي جواب جو منتظر آهيان. جيسيتائين مان علي خان جي نڪاح مان آزاد نه ٿي ٿيان، تيسيتائين مان ڪجهه به نه ٿي سوچي سگهان. هاڻي توهان ائين ڪيو ته وڃي گاڏي ڪڍو ته هلي رهزن وارن سان ملاقات ڪري اچون. ڪوشش ڪيون ته رهزن وارا ڪيس تان هٿ کڻي وڃن. مان سائڻ، جيڪڏهن رهزن وارا ڪيس تان هٿ کڻن ٿا نه ته پوء بابا منصور جي آزادي کي ڪير به نٿو روڪي سگهي. ٻاهر وارن جو خير آ پٽ، جيڪڏهن ڳوٺ وارا ئي پريشان ڪن ته پوء؟ امان جنهن طرف توهان جو اشارو آهي مان سمجهان ٿو پر يقين رکو هاڻي توهان کي ان طرف کان پريشاني نه ٿيندي. مان ڪيس تان هٿ کڻان ٿو. جڏهن منصور خان ٻاهر اچي ان کان اعتبار مان ضرور وٺندس. هو جيڪڏهن بي قصور آهي ته اسان کي اعتبار ڏيڻ کان ڪونه ڪيٻائيندو. علي خان، رهزن وارا اسان کان وڌيڪ شاهنواز خان جي ويجهو هئا. جڏهن انهن کي ئي دوکو ڏئي ڇڏيو اٿئين ته پوء اسان جي ٻڌندو؟ سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.